You watching Sindh super T V. هل اڃا 2 مهينا لڳندا. جڏهن فصل لهي، وياج کڻي مان ته اچي ڦاٿو آن. نڀاڳي نه ڪو قرض لهي ٿو، نه ڪو منهنجي جان ٿي ڇٽي. مور به ڏئي ويو آهيانس، وياج به ڏئي ويو آهيانس، ته به اڃا منهنجي مٿان ٻڌيو ويٺو آ. قرضين کي ڳوليندو هو ته اتان قرضي لڀين، اڙي بيٺو آهين ڇا؟ سلام عليڪم. وعليڪم السلام. ڏي حوال، پئسا ڪونه ٿو ڏين ڇو؟ تنهنجي بادشاهي آهي ڇا؟ اڙي بابا پئسا ڪهڙا پئسا، مان ڏئي ڏئي ٿڪجي پيو آهيان، مون ته هاڻي اصل بيزار ٿي پيو آهيان، مان ڪنهن مهل پاڻ کي ماري وجهندس، توکي مان ڪيترا پئسا ڏنا آهن؟ جيڏي مهل وٺو ٿا پئسا، اوڏي مهل ته ادا پئسا ته ڏي، هينئر توهان کي ياد ڪونهن ڪي پئسا؟ ڇو؟ حرام جا پئسا آهن ڇا؟ اڙي مان وياج ڪونه ڏيندو آهيان، مان ائين تحفن طور پئسا ڏيندو آهيان توهان جهڙن کي، پوء هاڻي مون کي پئسا ڏي نه مڙيا، پوء ڇو ٿا ڏين مون کان پئسا پنهنجا؟ تحفن طور، تحفن طور، 50,000 کي گهڻو ٽيم ٿيو آهي مان توکي ڏيندو آهيان، 5 لک وٺي وئين، اڃا تنهنجا 50,000 اهي بيٺا ئي بيٺا آهن، بيٺا ئي بيٺا آهن. ۽ مٿان هو جيڪا واڌي پئي ته اها هاڻي ڪير ڀريندو؟ بابا اها به ته توکي ڏنم، 5 لک ڏنا ته مانء. ڪونه ڏني اٿئي، اڃا هن مهيني ۾ مٿي ۾ لهندئي. اهي هاڻي ڪڏهن لهندا، مان ته بيزار ٿي پيو آهيان، ڪيڏي مهل مان يا ته پاڻ کي مرندس يا ته توکي ماريندس. ڇو ماريندي، مان توکي ڇڏيندس يا مان ائين تنهن جهڙن لاء پستل کنيندو هتان. پستل کڻ، ڇا ڪندين ري پستل کڻندين، ها؟ اڙي مان هڻندوسانء. هڻ، هڻ لاڳيتو مون کي مار، لاڳيتو مون کي مار، ها؟ مان هڻندومانء. لاڳيتو مون کي مار، ها؟ تنهنجو وياج لهي نه ٿو، هيڏي ڪر. اڙي مان پستل هڻندومانء. پستول هڻندين؟ ها، وٺ لڳي مان توکي ميزائل ٿو هڻان. اڙي، ها؟ اڙي، تنهنجا پئسا نه ٿا لهن، ها؟ تنهنجا پئسا. مان گولي هڻندومانء. مان گولي هڻندومانء. مان گولي هڻندومانء. ها؟ اي ڇنا جو. هيڏي ڪر پستول. اڙي تون ڀڄين ڇو ٿو؟ توکي ته پستول آ نه. ها؟ اڙي مان پستول هڻندس ته مان جيل هليو ويندس. مان جيل وڃڻ نٿو چاهيان. جيل وڃڻ نٿو چاهين ته مان ويندس. ههڙن وياجن مان ائين جان ڇڏائبي آ. مر گيا مردود، ڪفن نه درود. You watching Sindh super T V.